ڏاڏا. جيو ڏاڏا. يار اڄ ته چانهه پيار منهنجي دماغ معنيٰ سوچي سوچي اڄ معنيٰ باقاعده هينگ ٿي ويو اڄ چانهه پيار يار مونکي دودھ پتي هوٽل تي آيا آهيون سروري هوٽل تو خبر بادشاهه هوٽل آ باقاعده اهڙي چانهه پياريندا آهن. ها ڀلي چانهه. ها نه. يار هاڻ ڳالهه ٻڌ. ها. کيسي ۾ روپيو به ڪونهي. پوء رکال بکال ڄاڻو ٿا جوت جي ملي وڃي ٿي ته. يار رکال وارو هتي سسٽم ڪونهي آئون توکي ٻڌايان ڳالهه سڌي. پوء مري وياسون به پوء پئسو ته آهي ڪونه ته چانهه ته پيئڻي ڇا ڪيون يار. يار هاڻ ڪو ماڻهو ٻاڻهو ڪو اهڙو اچي چانهه ٻانهه. هاڻ ائين ڪيون ٿا ماڻهو ڪو من اچي وڃي هڪڙو دماغ لڙائي ڪو ماڻهو مثال طور اچي وڃي ڪو سڃاڻ ٻڃاڻ نڪري وڃي ان کي اڄ معنيٰ چونو هڻون ٿا ڪڍون ٿا پئسا چانهه ان مان ڪڍون. ها ٺيڪ پيو ڀلا لڳايون ٿا ڪي صحيح. ڏاڏا جي هير سامهون اچي پيو همراهه اچي پيو ٺهيل ٺڪيل آ صفا معنيٰ لنگيون بنگيون پايو اچي پيو اڄ لنگيون پايو اچي پيو باقاعده هڪڙي لنگي پاڻ به پارايون ٿا ها هاڻي سي چتي ها اچي ڀلي اچي ڀلي ڀلي اچي اچي ڀلي اچي. اڙي ڏاڏو ۽ ڪامران ويٺا آهن معنيٰ ٽڪ ٽاڪر موبائل ۾ ڏسو اڄ ته لائيو ويٺو آهي ڏاڏو. هلو معنيٰ ڏاڏي سان ڪچهري ڪريون ڀلا گهڻن ڏينهن کان مليو آهي اهو بهترين آرٽسٽ آهي. السلام عليڪم. وعليڪم السلام. او ڪامران ڀاء ڏاڏي آ ڪهڙا حال بابا بابا زور خوش خير ڏاڏو ته اوچتو ڪيئن ملي وئين ڀيڻا مٿي پئي ڳوليم هيٺ ملي ويو. اهو آئون ته ڪرسيء تي ويٺو آهيان هوٽل تي. ٻيو ڏي احوال ڪهڙا حال آهن خوش ۽ زور پيار مون کي ڏس هو سروري هوٽل بهترين هوٽل آهي مشهور هوٽل آهي کوڙ ساري سنگت پڇندي آهي ته ڏاڏي جا احوال ڏي مان چيو ڏاڏي کي آئون پاڻ مٿي پيو ڳولان پر ڏاڏو هيٺ ملي ويو آهي هتي. ملي ويو آهي عمر آهي. ٻيو خير آهي خوش ۽ زور ابا هوٽل وارا ابا چانهه پيار. وائي چانهه ته اڳي ٺهيل هئي ها. ابا پاڻي ڪو پيار ڀلا ڏاڏي کي به ٿڌو. آئون ڪونه ٿو پيان. ها. آئون چانهه پيئندس. پاڻي ڪونه ٿو پيئين ڏاڏا؟ نه نه. ها پوء ڀلي ڏاڏو چانهه پيئي. بهترين هڪڙو آرٽسٽ آهين بهترين ٽڪ ٽاڪر اداڪار آهين توکي ته هاڻي ڪا پيسن جي يا انهن شين جي پرواهه ناهي پر منهنجي دلي جي خواهش اها هئي ته گڏجي ويهڻ ڏاڏي سان گڏ چانهه پيئون. ادا توهان جو نالو ڇا آهي؟ منهنجو نالو ادا چنيسر. چنيسر اڇا ڪهڙو ڪم ڪندا آهيو؟ آئون سائين هاڻي ڪرڪيٽ جي ڪمينٽري ڪندو آهيان. اڙي وڏو نالو ٻڌو هن جو يار چنيسر وڏو ڪرڪيٽ جو ڪمينٽر آ. ها ها. ڪرڪيٽ وڏو ڀلو ماڻهو ٻڌو. ها يار آواز به ڀلا آهن سو مون ٻڌا آهن اڳئين بندي به صبح ته اهڙا آواز جي لا جواب آواز. دادا مهرباني تنهنجي ۽ توکي به وڌيڪ اسان ڏسندا آهيون ۽ وڌيڪ دوست جيڪي آهن پسند ڪندا آهن. مهربانيون مهربانيون. ڏاڏو هڪڙو بهترين اداڪار آهي ۽ ايڪٽنگ جيڪا ڏاڏي جي آهي مونکي ته وڌ کان وڌ جيڪا ڊانس جيڪا آهي اها مونکي ڏاڍي زبردست. گناهگار آهيون گناهگار آهيون. ۽ پٽ ويو ته آئون پيشاب لڳو ڪري اچان. ها ها ڀلي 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 پوڙهو ماڻهو آ با ڏاڏي جو وزن به آهي. پوڙهو ڪونهي ها ته ڀلي پيشاب ڪر. هتي واش روم آ ۽ ڏاڏو وري هيڏانهن ويو. عجيب ماڻهو آ يار. پوڙهو ماڻهو آ هاڻي ڇا ڪندا هاڻي. ها نه ڀا ڪراڙي تي ميار هوندي ناهي. ناهي نه صحيح ڳالهه آ تان. بهرحال ٻيو طبيعت وغيره ڪيئن آ تان. سائين شڪر مالڪ جا. يار ڪال پئي اچي. آئون هڪڙو منٽ سائيڊ تي ڳالهائي اچان تون هتي ويهه صحيح آ. اڙي ويهه ٻه منٽ هاڻي هيڏانهن. اهو مسئلو نه آهي آئون ڳالهائي اچان ٿو ٻه منٽ هي سائيڊ تي ڳالهائي اچان ٿو صحيح آ. هلو ٺيڪ آ ڀلي ڳالهائي اچ. ڳالهائي اچان ٿو هلو ادا. يار هنن جو وڏو نالو ٻڌو مون چيو ڀيڻ هي هيڏا وڏا نالي وارا آهن هنن سان گڏجي ڪچهري چانهه پي ته ويا الائي ڪيڏانهن يار اچي ويندا پر ڪنهن ڪم سان ضرور نڪتا آهن اچي ويندا. هڪ ڪلاڪ کان پوء. يار ڪلاڪ ٿيو آهي هيڏا وڏا ٽڪ ٽاڪر ويا ڪيڏانهن مون کي چيو ٻه ٽي منٽ ۾ اچون ٿا هي ويا ڪيڏانهن. ڀائو لونگي وارا چانهه جو بل ڏيجو. گهڻو بل آ ڀا چانهه جو؟ 480 روپيه. بل هاڻي ڳالهه ٻڌ. هي مهمان هئا سنگت وارا هئا ڪي ڪمن مجبورين ويا هليا. جي. پر هاڻي مون کان جي تون سچ پڇندين ته مون وٽ اٿئي کيسي ۾ نسوار. اسان نسوار وسوار وارو ڪونه اهي ڊيلي ايندا آهن اهو ماڻهن کي چونو هڻي ويندا آهن هل مٿي اٿ اهي ڪوپ ووپ ڌو. ادا آئون ڇا جي لاء ٿان هلي دونهان جا يار اسان ايڏا وڏا معتبر ماڻهو آهيون ٿان هلي بل مزوري جو ڏياڙي آ 400 روپيا اسان وٽ تون هاڻي اسان عزت وارا ماڻهو آهيون ٿان ٿو ڌورائين يار پهرين ته تان پڇو هلو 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 مان ٿان ڌوئائين.